آخری جیڑا پلر ہے، اس نی کٹنگ نا ورک ہے جیڑا او ہوئی رہیا سی۔ اے سامنے تساں تکنے پے ہو، کافی زیادہ جیڑا پلر ہے او اپروں کٹی چھوڑیا ہوا ہے اور اجے وی کچھ حصہ جیڑا او رہنا پیا۔ باقی اس سائیڈوں پانی جیڑا ہے او تساں تکنے پے ہو کہ بالکل اس پوری سائیڈ نے اندر آئی گیا ہے۔ اور جیڑا دوسرا پلر سی نا، میرپور سائیڈ پر، اس تساں تکو کہ سارا ڈبی گیا ہے۔ اسپیشلی میں ساریاں نا شکریہ ادا کرنا چاہنا کہ جنہاں اس نے پر میسج کیتے اور اپنی جیڑی قیمتی آرا سی، او تساں شیئر کیتیاں ماڑے نال۔ سنا، او ایہی سی جناب کہ تساں انتظار کرو تے انشاءاللہ عید تو بعد بہتر ہوسی۔ اور مکی وی پوری امید ہے۔ اور فی الحال جیڑا وے او اسلام گڑھ آلی سائیڈ پر اجے کچھ لیبر جیڑی ہے او کم کری رہی ہے، کیونکہ آخری پلر نی جیڑی کٹنگ نہ ہوئی سکنا کہ انہاں نا کوئی ٹارگٹ ہوئے تو او مکمل کری رہے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج 4 جون 2025 اور بدھ نا دن ہے اور میں اس ٹائم موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ بالکل جناب، سب تو پہلے اج نا جیڑا ولاگ ہے اس نے چ گل کرساں، جیڑا کل میں ولاگ بنایا سی، اس نے پر جیڑے تساں نے کمنٹس وغیرہ آئے نے یا اس تو علاوہ جیڑے ماڑے جتنے وی دوست احباب سن، انہاں مکی پرسنلی جیڑا نا میسج کیتے، جنہاں مکی کالز کیتیاں، اور اس نے پر وی گل کرساں۔ اور دوسرے نمبر پر مکی اے وی جناب میسج آئی رہیا سی کہ لیبر جیڑا او کتنیاں چھٹیاں پر گئی ہے۔ تے اج نے ولاگ وچ انشاءاللہ انہاں دوواں چیزاں پر جناب گل کرساں۔ لیکن سب تو پہلے تساں کی ٹاپ نا ویو تکاساں کہ تساں تکی سکنے ہو کہ جناب جتنی وی لیبر ہے او ساری اج لئی گئی ہے چھٹیاں پر۔ موسم جیڑا ہے اج نا، اگر اس نی گل کراں نا تے بہت ہی زیادہ خوشگوار ہے ماشاءاللہ۔ جون نا مہینہ جدوں نا سٹارٹ ہویا ہے، ہر ایک دن چھوڑی کے جیڑا بارش ہوئی رہی ہے، اور ہن وی جیڑا نا تھوڑی دیر پہلے جیڑی ہے بارش ہوئی ہے، اور اس لے وی ابر آلود ہویا موسم، اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی ہے۔ ڈیم کنارے تے تساں کی پتہ نا کہ ویو کتنا پیارا ہوئی جانا ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے مزید جیڑی ہے گپ شپ تساں نال اگے نالو نال ہوسی انشاءاللہ۔ جی جناب، فائنلی تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج، اور جس طرح کہ تساں کی پتہ ہے کہ آخری جیڑا پلر ہے، اس نی کٹنگ نا ورک ہے جیڑا او ہوئی رہیا سی۔ اے سامنے تساں تکنے پے او، کافی زیادہ جیڑا پلر ہے او اپروں کٹی چھوڑیا ہوا ہے، اور اجے وی کچھ حصہ جیڑا او رہنا پیا میرپور آلی سائیڈ اپروں۔ باقی اس طرح تساں تکنے پے او کہ جتنی وی لیبر ہے او اتھوں لئی گئی ہے، اور جس طرح لاسٹ ولاگ تساں تکیا سی کہ کم جیڑا وا ہون لگیا سی، لیکن اس طرح تساں تکنے پے او کہ بالکل جناب کوائٹ ہویا ہوا ہے۔ باقی اس سائیڈوں پانی جیڑا وا او تساں تکنے پے او کہ بالکل اس پوری سائیڈ نے اندر آئی گیا ہے۔ اور جیڑا دوسرا پلر سی نا، میرپور سائیڈ پر، او تساں تکو کہ سارا ڈبی گیا ہے۔ باقی اس سائیڈ پر رونق تساں کی پتہ نا کہ لگی ہونی ہے جناب، جیڑے اتھوں بندے جانے نا میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور، اے تکنے پے او۔ اس واسطے اس سائیڈ پر جیڑا نا اچھنا جانا جیڑا بندیاں نا، او اتھے لگے ہی رہنا وے۔ اے ساری صورتحال تساں تکی ہے میرپور سائیڈ پر۔ اور اسلام گڑھ آلی سائیڈ پر مکی کچھ لیبر نظر آئی ہے، جیڑی اوپر کم کرنی پئی ہے۔ اور اتھوں وی شاید میں تساں کی زوم کری کے دساں، اے تکنے پے او۔ اور اس سائیڈ جیڑا نا، او ڈرلنگ کرنے پے۔ تے میں ہن تساں کی نال سیر کرانا وا بوٹ نی وی، اور اتھوں بوٹا چ بیساں تے تساں کی اس سائیڈ لے کے جلساں، اور ادھر جیڑا نا ٹاپ ویو تساں کی دسنے آں۔ باقی جناب جیڑی آواز آئی رہی ہے، اس سائیڈ بندے کم کرنے پے یا چھٹی کری گئے۔ اے تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ نا، اور اس سائیڈ ٹاپ اپر لیبر کم کری رہی ہے۔ ہوئی سکنا کہ تھوڑے ٹائم تک اے لگے جان، لیکن اس ٹائم جیہڑا وے او بالکل جیہڑا کٹنگ نا پروسیس ہے نا، او ہون لگیا وے، اور سامنے تساں کی نظر آئی رہیا ہوسی کہ ٹاپ اپروں جیہڑا او کٹنگ شروع کیتی ہوئی ہے۔ اے ویو تساں تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ، اور آواز جیہڑی ہے او آئی رہی سی کہ جیہڑا نا ڈرلنگ ہوئی رہی ہے اور آخری پلر نی جیہڑی کٹنگ پروسیس ہے او ہون لگیا اسلام گڑھ سائیڈ۔ تے میں اس وجہ تو اسلام گڑھ سائیڈ آیا واں، میں کہیا تساں کی کولوں جیہڑا نا او وزٹ کراں۔ اور واقعی جناب اس سائیڈ اپر کم جیہڑا او کنٹینیو ہے اج وی۔ اور میرپور والی سائیڈ جیہڑی ہے، اس سائیڈ اپر تے کوئی وی بندہ اتھا موجود نہیں ہے، لیکن اسلام گڑھ سائیڈ اپر تساں تکی سکنے ہو کہ ٹاپ اپر بالکل اینڈ اچ جیہڑا او لیبر موجود ہے اور کٹنگ پروسیس جیہڑا ہے او شروع ہے۔ تے جناب ہن گل کرساں، جیہڑا میں کل ولاگ بنایا سی، اس نے پر مکی ہر طرح نے میسج آئے ن۔ کجھ بندیاں جیہڑا وے اس نے پر عمل کرنے نا وی آخیا، کجھ بندیاں جیہڑا وے اس نے پر کجھ مذاق نے انداز وچ کجھ جیہڑا وے او میسج کیتے، رپلائی، اور کجھ بندیاں جیہڑا حوصلہ افزائی جیہڑی ہے او بہت زیادہ کیتی۔ اور اسپیشلی میں ساریاں نا شکریہ ادا کرنا چاہنا کہ جنہاں اس نے پر میسج کیتے اور اپنی جیہڑی قیمتی آرا سی او تساں شیئر کیتیاں ماڑے نال۔ اس نے چ جیہڑا اکثریت میسج سن نا، او ایہی سی جناب کہ تساں انتظار کرو تے انشاءاللہ عید تو بعد بہتر ہوسی۔ اور مکی وی پوری امید ہے، جس وجہ تو میں کل نا ولاگ بنایا سی کہ جیہڑا اک تسلسل سی تساں کی ڈیلی اپڈیٹ دینے نا، او ڈسٹرب ہوئی رہیا سی۔ اور جیہڑا ماڑے چینل پر اک مکمل ہسٹری بنی جائے یار، کہ اے رٹھوعہ ہریام برج کس طرح بنتا، ڈے 1 تو کنی کے اور اینڈ تک۔ تے اس وجہ تو مکی وی پوری امید ہے کہ انشاءاللہ عید تو بعد جیہڑا او بہتر ہوسی۔ اور تساں کی روٹین اچ جس طرح پہلے میں ولاگ دسنا ساں، انشاءاللہ عید تو بعد وی تساں کی روٹین اچ اسے طرح ولاگ نظر اچھسن۔ اور تساں انشاءاللہ انہاں کی اسے طرح لائک کرنا وے، اسے طرح سپورٹ کرنا مکی، جس طرح تساں اس تو پہلے کرنے رہے ہو۔ تے تساں ساریاں نا بہت بہت شکریہ میں اگین ادا کرنا واں۔ اور دوسرا نمبر پر اے کہ جناب جیہڑیاں چھٹیاں ہوئی رہیاں نا، اے 11 تاریخ تک جیہڑا او چھٹیاں ن۔ اور 12 تاریخ کی لیبر، 12 جون کی لیبر جیہڑا واپس کمے پر اچھسی، ٹھیک ہے۔ اے سی اج نا جیہڑا اسپیشل ولاگ بنانے نا مقصد سی، او میں تساں نال شیئر کیتا ہوا ہے۔ اور فی الحال جیہڑا وے او اسلام گڑھ آلی سائیڈ پر اجے کچھ لیبر جیہڑی ہے او کم کری رہی ہے، کیونکہ آخری پلر نی جیہڑی کٹنگ نہ ہوئی سکنا کہ انہاں نا کوئی ٹارگٹ ہوئے تو او مکمل کری رہے۔ ویسے جیہڑا وے اج اور سیکنڈ ٹائم تک نا جیہڑا او انشاءاللہ اس سائیڈ پر وی چھٹیاں ہوئی جاسن، اور پھر جیہڑے اگلے عید نے دن ہن او بالکل کوائٹ ہن۔ تے باقی ہے کہ روٹین وچ انشاءاللہ تساں کی ولاگ جیہڑے ماڑے تکنے سے ملسن جتنے دن چھٹیاں ہن، اور انشاءاللہ چھٹیاں تو بعد تساں کی ڈیٹیل نال، جس طرح پہلے تساں ولاگ تکنے رہے ہو، انشاءاللہ رٹھوعہ ہریام برج اپڈیٹ نے اس بعد وچ وی تکسو۔ تے اسے نال اج نے ولاگ تو مکی اجازت، تساں ساریاں نا اگین شکریہ ادا کرنا واں۔ تے اپنے پیار اور خلوص اور سپورٹ جیہڑی ہے او تساں ماڑے چینل کی جس طرح پہلے دتی ہے، اسے طرح امید کرنا کہ اگے وی دیسو۔ تے اسے نال مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ تساں نے حوالے۔